أنا يتحفتي بقى ترجع سخوك وحجزنا بقى من نقبرين خلي هافتش ماكينة تقطع ما تحت يركب أرداني داني أرداني تحفتي داني داني مدهني على مبوي تعينا نقورك كل جيزة مكرا بعد بسمع بلي مسرت عينا نقورك كل جيزة صبح كل جيزة مكرا مسات احنا كل جيزة كمس بدلنا أرد عينا نقورك احنا سبق على بدل إذا تفكرنا سلام كلكم عم العالم تركونا يوتيوب قناة تخاطر تبيت سب كمان يوم دحنا لهم احنا يا دحنا لي خلنا يزرزرو ناتكم دحنتي لدينا مو زرزرو سخونكم عاد حنا خونكم لنا إن لما أنتي أتمال ريحهم وطخونكم أنا هفنا داني يوتيوب قناة تبوستيت نيرو هفي ناس راح يلوطيو دهاي بغير طفي اعتمل سينيو اسكا خزي اني قلنا بطعمي بزح بوتاتات قلشنا خيرنا دانايت ريحهم وطخونكم كفي لا يا حديرا مول ليتي بزح سلكتات لا تدول يا حديرو بطعم نعاهم بطعم اጨنقناكم نا هفي ماسي او زعدي بزح افلط يولي هفي سراح رخيبه لي لا سراح يخيد نيرو انا لا سراح يلو مسكدا بغيرو وصيو يقريني يتملسي مالتي بيس انا بطعمينا حزيننا بطعمينا تጨنقنانا بفلاي دانايت بطعميا تጨنقا بقى لعلمتن دانايت لكم تفلطوا ጨንቂ ምናምን ብዙ حيتخلينا بقى قلطفايا تشنف من عقمي ختصور قلقس لي تخل بهزي لعرسوس بقى درجة تايمو يقولكم بطعمي تشنيفه بطعم خفيفه بطعم ጨنقوا اينيا بيتسب احنا لبطعمي ጨنقناኛ እና بيتسب لما انتي هزي نشتي حنتي نشتي عن فترة خينا نينا ميك حاوي لما انت مسميك مصينيو ميك نشتي دهاي حيزو مصينيو نشتي دهاي رخينا نينا ميك حاوي نشتي ابرهره لما زحسا بزعا نازو نغرا نبيس كمين يخم دحنا دهم انا صبوني خو زابير مسكن ياو دما انت مالت دبيرني بخمزي عين سقط املاوي ناي حفيد بيس بخمزي مصاي فيدان بيس بخمزي مصاي بتعمي دبيرني ግን ደሞ ጉዳይ ተወጥኦ ይኹም አጋጣሚ አነ አይራ ኮይኔ ራ ስራሕ ስለልነርኹ ብዛይት መቸይኒ አይራ ኮይና ካብ ደገ ደው ኢልኹም ከምዚ ተፈጢሩኒ ምናምን ብለልኹም ምክንያት ደሃይ ከምዚ ለምሳኻትም ተዛራሪዌ ድህነቱ ኣብ ናይ ፖሊስ እንትንውን ክነመልክት ኢልና ነራ መጀመርያ ሰዓት ያخل 24 ሰዓት ይምላ ኢሎምና ማለት እዩ ብናይ ግልንትን መንቀሳቀስ ጀሚርና ነራ ብንፈልጥም ኒው ሓደ ቤስ ፖላዊስ ባአቱም ጀሚርና ነራ ማለት እዩ ጋው ድሕሪኡ ሰዓት ለምሳኸለ በሕግውና መልክትና ኢና 24 ሰዓት መስገበረ በሕግውና መልክትና ኢናና እትል ሰማዕናይ ያው ከምቱ አብራር ለለኩም ማለት እዩ ብጣዕሚ ብቻ ሓፊ ብጣዕሚ ድፎቴል ኸውራ ሓዊ ግን ደሞ ብጣዕሚ ብልሕዝና ተመስገን ይለብል ምድዕያነ ቃላት ይብለይ حدقة بتصيحو رخيبنا هنا دويلهم لي لا هوسبيتال فوتو منامن وين هي من يرايه لا بولاويس انتن لك كورو كون لا حكمنا او حد بوتا وي لخونه انتن توقعيو لخونه بتصيحو خيخون بالول مالتي لخلهم هي وي مسلنا ورخو فوتو بزلهاكم مدراشا رخيوم دويلهم اي كمزي او لخونه بوتا نيلهم كيدانا غصيلهم لا دحانين يو لخونه رخيبنا يو غلغليلمني كو خيد خبير حدقنا هوسبيتال ني مالتي ይቅርታ ማለት ይበ ከምዚ አይት ቪዲዮ ከመጸኩም አነ ኸለኩም ደሊ ብዙሕ ምንም ከዛሬ ይኸሊ ማለት ሓደ ሓግዝና ኸለኩም ልኽእል ብጾለት ሓግዝን ማለት ደሓና ለኾን ሙሉእ ጣና ለኸልዮ ብጾለት ሓግዝኒ ብቻ ወርሽ ዱሎም ተልካ አብስ በቃ ብጣዕሚ ከቢድዩ ማስ ከይድናኛ ሕዝብ ብጣዕሚ ጨኒቆን ለለ ነገር ለ በቃ ንዳናይት ሕሲ ከመገርና ነገር ጨኒቆንኛ دانايسي بقى دانايت لكم تفلطوا خمتو لنجركم بقى ايتخلي هزس كمي غيرنا النجرا سوقنا تخيدنا لمنتاي سوقلكم كيدكم غلق توليا حدينا يا خنخد يدلناي حزنا يا خنخدنا دلينا مخنياتو بقى احمق كنتات سلللا عرسالخ تطفت خليا بطعمي يا تጨنقانيا بطعمي يا حميمانيا بقى تغسقيلاانيا بطعمي يخفيوانيا እና ቤተሰብ በቃ ዳናይት ሓዲግና ያልከ ንኸድ በቃ እንድዒ ይኻልኩ ሓዲግና ያልከ ንኸድስ
يخالناي أي بسر لا أي كالي حدقنا يخن خد يبلناي يحسيونيه እና هذه أوز وتأنا لميك خير نيرة ميك مستدول اللي مالتي بيسا السيو أو هوسبيتال هم لله ماكينة تجوج كل نجرني እና بمهلاو دستني أي دسيلني زرزرة ያው ቱቡቱ በጽሕወኛ ሓደጋ አለ በጣም ይከብድ አፋሐወይ መወጻጽ ይፍጠረልካ እሜታችን መሳኻት ኹን ለዳናይት ሒዝናያ ክንኸድና ሓሲናኛና ህዝ ማለቲ ግን በቃ ለዳናይት ሃሚጌርና ከምነ ነገር አይጨኒቅንኛ በቃ ግን ለለና መማረጽለ ምንም በቃ ክንገብር ስለይን ኽል ክንነግራይና በቃ አዊድና ለኾነ ነገር ከይትኾነና ዳናይት በጣም ይፈርሕ ለኹ ምክንያት በቃ ተሸኒፋያኛ በጣም ሕማቅ ኩነታት ያኛ ሐሚማ ያኛ ሳላ ዓርሳ በቃ አንቶ ንስዳናይት በሓዲና ነርና قديفيا خيدا بقى حميمة جلس للغنات أنا قديفيا خيدا لاميك مالتي بتعم حميمة أو جزء قديفيا خيدا صوعي يعني خلاص زي مالتي بيس إنها زي مش تقين تلا كونتات هوسبيتال قينا أي فكرة دي كويس مثلا تيجي تكاجي الفكرة تقينه كل نجار قريت نخن وريا منا مالتي هو بيس بقى الفكرة ده مثلا زنا هوسبيتال ده كل نجار أتينا قريت نخن وريكم منا حسينا نينا زرا الفكرة تقينه مالتي أنا الفكرة كويس مثلا هوسبيتال ምናምን አቲኻ ዙ ባንኪ ሆስፒታል ለገለ ዝተየነ ገዛ ዓዞም ዓበይቲ ድርጅታትሲ ካሜራ መቅራጽ ልፍቀድ አይመስልኒ አማ አነ ልመስለኒ ማለት ሀምላቴ መረዳታ እና ዝሮ በቃ ልፍቀድ ተኮይና አቲና ደስ ይብለና አቲና ቀሪጽና ሁሉ ነገር ክነሪዮኩም ኢና ዳና ደህና ዘመን ማንዲ ቅርታ ሌላ ايش كده هذا احنا خن كده حدش نقر ما هافي تغني انا يتحفتي بقى ترجاجع سخوك حجزنا بقى من نقبرين خلي هافتش ماكينه تقطع ما تحياتي يركب ارداني داني أرداني تحفتي داني أرداني حفتي شكرا لك إذا عندك تسألني برازر وعنا غين خلص داني تميك حوي ما هنقرينا قريفنا يا خن قريفنا تخيلنا ما بدنا تفلت الله هيدو عاد جزء خوينا خي صنحنا يلو ما نقبر هذا خم جديد حش خوينا داني ما مغيرنا او خينا تحديرهم ناس مغيرنا بينا قريفنا خن خدام بقى ترجاجع دان دانيت تجزع انت خلنا لما انت ما رين رسالي عايز اخش ترجاجع خلينا نقورك انا داني داني تحفتي انا ترجاجع داني توي أرداني واي داني أرداني واي يا خوي أرداني تحفتي يو من يخوني أني خوي بيهوت داني تحفتي من يخوني بكتر راجعي أرداني تحفتي راح حدزنا داني واي داني واي حدزنا بقى داني أرداني داني رمضاني على مبوي تاينا نقولك كل جيزة مكرا واي اسمع مسرت عينا نقولك كل جيزة صبح كل جيزة مكرا مسات احنا كل جيزة كمس بدلنا أرد عينا نقول احنا سبق على بدل إذا تفكرنا أنا عايزة داني كنا عولي برخيزة داني أرداني تحفتي بارك أنت أبويا تعجبنا إذا تعينا غيرنا أنت مداني هذا مو حتى عضفك أفكر دم حد يناشي كمان كم حفتي نعم حذا وي حزصها أنا مداني أنا مو داني أيزخا أيوة أنا عايزة تصنح حقك واي أتداني داني تعفتي داني أرداني داني أنا بقى إذا بقى داني أنا يا الناس بقى سخالة دقدفنا كلام ما كم حاجة أنا شيء عارفة أنا حجزنا داني واي أنا فتحرم ليك أنا حقي واي